Alors après 3 ans de mariage, أنا ومهدي قررنا باش نديرو وليدات. فسيدي ربي ما خيبناش الحمد لله وكان أسعد نهار في حياتنا بجوج هي فاش عرفت راسي حامل. النهار الأول اللي عيط لي دكتور الزرق عرفتي باقي كنسمع سافوا في التليفون كيقول لي مسيو شوغراد جو فيان دو ريسيفوار لي ريزولتا دو لابو. J'ai une bonne nouvelle, Safa est enceinte. Afti, c'était واحد la sensation, les mains qu'on a chez ou la décrire, c'était très fort comme sensation. Oui, Goulia, j'ai une autre nouvelle, voilà qui ne m'a pas dit que je ne pouvais pas aller avec lui, rien ne s'est passé. Quand nous faisons Asara, donc quand le hamel, درنا لا بروميير ايكوغرافي دونك التلفزه الاولى مفاجاه اكبر توام دونك الحمد لله جاب الله التيسير بعد 3 أو 4 الاسابيع مفاجاه اكبر وليد وبنيته جو ماتوندي ا كي كنت ديجا فرحان ما يتصورش على البال شحال فرحان ولكن كيوري لي واحد دو بوين كيقول لي شتي هاد لي دو بوين هادو راه سي دو بيبي وانا كنشوف فيه وكنقول ليه Non, c'est pas possible. C'est quand tac, c'est Emma. Elle est où la caméra cachée? Tu vois? Et non, en fait, c'est à ce moment-là où j'ai compris que Red Bda ou de l'aventure, les Fiati, les Jida ou qui va être difficile. صراحة الفرحة ديالي كانت كتزاد نهار من بعد نهار وأنا كنحس بكرشي كتكبر شوية بشوية حتى لواحد النهار كان طرا ليا واحد المشكل ان سيغتان مومون بدينا تنلاحظوا بأنه الحمل ولات فيه بعض الأعراض وبعض العلامات ديال الخطورة جعلتنا كاملين ناخذوا بعض القرارات دونك طلبت من صفاء تلتزم الفراش تاخذ بعض الادويه اللي كانت شويه قاصحه صراحه وباش نحاولوا نحافظوا على الجنينين مخلوع بزاف و جو نو بوفي با نوري لصفاء كوم كوا راني مخلوع وهي ديجا على باز مخلوعه وكتقول لي علاش كيقول لي دو ريستي اليتي و كيسكي سباس ياك ما يا ان بروبليم ياك ما واقع توقع شي حاجه لميز انفون باسكو ديجا على في كو 3 mois de grossesse و ديجا بارلي دو سي انفون و سيتي كلكو شوز كي لي سافي را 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 سيتي على الانتيريور ديل اللي ريسونتي Et pour une personne qui est très très active, elle كانت صعيبة عليا بزاف هذوك لي 3 mois انني نبقى اليتي حيت اضطريت انني نحبس الخدمه نحبس اي حاجه اللي تقدر تخرجني من الدار حيت ما كانش عندي الحق انني تنجلس كان خاصني نبقى ناعسه النهار كامل 24 اور سور 24 elle est restée 3 mois alité c'était واحد 3 شهور اللي دازو بحال لا عامين دازو في حياتي تيرمون سيتي لون تيرمون تو لي جور كنعيشو شي حاجه اللي جديده تو لي جور كنفيق بالخلعه وكنعس بالخلعه وما خاصنيش ندين مهدي كان دائما بجنبي من نهار الاول ديال لا غروسيس كيحاول يبين لي كل شيء زوين ولكن انا داك ستريس وديك الخلعه كنت كنحس بها وكنشوفها في عينيه مع الاسف من بعد اسبوعين او 3 أسابيع لاحظنا بانه بدات مشاكل اخرى في الحمل ديالها بدا الوليد كينقص شويه في الاكسجين الوزن ديالو ما بقاش تيتماثل الامور اللي كنا كنتوخاو بدا كينقص شويه في الوزن ديالو بدينا تنخافوا
على على الحمل ديالها. وبدات ابتداء من الشهر الثامن كل نهار تتمشي للكلينيك، تمشي للمصحة وتنقوموا بعض الفحوصات يومية في المصحة. وبدينا تنتظروا الاستئجار. Honnêtement, c'était pas une grossesse facile pour moi. Surtout نهار على نهار كنزيد نحس بداك الثقل، نهار على نهار ما تنقدرش نعس لا على جنبي اليمين لا على جنبي اليسر لا على ظهري. فكان كل شيء صعيب بالنسبه ليا، وليت كنتمنى غير النهار اللي نغمض فيه عينيا ونحلهم القراصي وصل لو جور داكوشمون. ايوا دونك صافي دونك صافي دونك عرفتي وصلت لواحد لو واحد لو ستاد اللي صافي عييت وتا صافا عييت و عرفتي وكنا باغيين نوصلوا غير هذاك لو مومون و دو ليبراسيون، يعني هذاك لو مومون و صافي صافا فا اكوشي كون فا بوفوار بروند نو زونفون اي رونتخي ا لا ميزون. Le 14 juillet 2020, le docteur Zrak, qui était Safa à la maquette, un bébé, qui était à la maquette, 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 qui était à la cabine. Une demi-heure après, je suis allé à Safa, je suis allé directement dans la cabine. Trina, dans l'échographie, qui était direction la clinique pour faire un contrôle, un monitoring. Je me suis dit directement à la clinique. Je suis monitoring. Je suis allé à Dr. Zrak. Et effectivement, il a vu comme quoi il y avait une anomalie, il y avait quelque chose qui n'allait pas. Et la décision a été prise sur place, comme quoi l'accouchement ça allait se faire d'abord. Alors le jour de l'opération, je suis allée à la maison, le خوف, le stress, la joie. En même temps, ce qui est bien, c'est que je veux voir mes bébés en bonne santé. Surtout la grossesse gémellaire ou la fatigue qu'on a les jumeaux, il y a un problème, soit ils ont deux jambes, un problème respiratoire, soit ils ont un d'entre eux. C'est ce qui m'a brisé beaucoup, c'est ce qui m'a brisé à la race. Je n'ai pas envie d'être en train de faire la joie et d'être en train de faire quelque chose. جاو ليكيب ميديكال كتهز في صفا كيهبطوا على البلوك، وانا جو فولي فريمون اسيستي على كوشمون، جو فولي فريمون فواغ مي زونفون دي كي زاريفي او موند، اي سورتو ريستي افيك صفا باسكو ايل ايتي با بيان. يلا توكلنا على الله. Safa, vous me dites si vous sentez que je vous pince. Très bien, on y va. Bismillah. Trina. نقوموا بعملية قيصرية بحالة بطريقة مستعجلة. الفريق كامل صراحة ما عندي ما نقول، قام بالعمل ديالو على ما يرام كما العادة، تشكرهم. وفوسط العملية القيصرية فعلا بدا النزيف. Et je vois, عرفتي, c'est comme une fourmilière dans le sens où toute l'équipe médicale est déjà là. Docteur Zrak à la baguette qui essaie de gérer au plus vite l'urgence parce que oui, c'était une urgence. C'était une urgence qu'il a fallu gérer très rapidement et d'une manière très professionnelle. Donc, quand je fais chier ou quand je suis dans un film. Non.
الحمد لله قمنا بالواجب فريق كامل وفينا المان أمور تمت على ما يرام. واخا كانوا بزاف ديال الناس اوتور دو موا، كل واحد كيحاول يصبرني من جهته، كل واحد كيحاول ينسيني باش ما نحسش بلا غرافيتي دي شوز، انا هكا كيفاش حسيت بها، ولكن انا قلبي كامل وبالي كامل كان هو انني غير نسمع الغوته ديال ميز انفو. فاش سمعت الغوته الاولى كانت فرحه كبيره كبيره، بقيت نقول الحمد لله الحمد لله، كنقول مهدي واش سمعتي واش سمعتي، واخا عطاوني البنيته بقيت زعما بالي معاها، ولكن كان قلبي اكثر انني نسمع الغوته الثانيه. J'entends le premier cri. Le premier cri de Nelia, ma fille. Et Afsi, j'abouhal Safa, ou Atawahaleha, ils lui ont posé sur son torse. Merci Tchbarasi. Je suis quelqu'un qui, normalement, je pleure très rarement, vraiment. Merci Tchbarasi. Et encore maintenant, j'y pense. Au timo qui a tourné, c'est ouais de la sensation où il y avait beaucoup de gens qui canou qui goulou liéchauf. Afti m'y rate et chadik l'ahda. C'est quelque chose d'extraordinaire. Et mais c'est des gens qui n'étaient pas présents au bloc. Alors moi j'ai eu la chance d'être au bloc et de vivre avec le moment. Et quand tu vois tes enfants, ta fille qui sort en premier et que tu la vois comme ça, c'était. Je rien goulé, c'était. Le plus beau moment de ma vie, le mieux que tout ce qu'on peut imaginer. J'ai ensuite le deuxième mail, et là, c'était lui qui avait normalement le problème. Et il a pleuré, tout de suite, il a crié. Et alhamdoulilah, ils allaient bien tous les deux. On était très heureux. Aftiman, c'est juste le plus beau cadeau de ma vie. C'était juste magnifique. Soyez les bienvenus parmi nous. صراحة après كاع هاد لي مومون ديفيسيل، هاد لي كرانت، هاد لا بور اللي عشناها جوست après لاكوشمون، كلشي تنسى، كاع داكشي لي بروبليم كي ا اون نسيناهم، اي اوني رونتري فريمون في هداك لو مومون دو جوا دو بونور، كانو مي بارون، لي بارون دو صفا. كنا فرحانين et puis on attendait qu'une chose, c'était de voir nos enfants et de les prendre dans nos bras. مني داز لاكوشمون الحمد لله عاد ارتاحيت انني شفت وليداتي اون بون سانتي، لوبيراسيون دازت مزيانه، فكنشكر بزاف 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 دكتور الزرق وليكيب ديالو اللي كانوا كلهم او توب.
On est arrivé chez Rachid, on était que tous les deux. Et en sortant de la clinique, on était quatre. Et je le dis et je le répète, c'est le plus beau cadeau qu'on puisse me faire. هدف ديالي كل مره فاش نبدا شي تتبع ديال الحمل مع الناس اللي تيجيو عندي للعياده تنكون عندي واحد الهدف هو نوصل داك الوليد وداك البنيته لدارو خاصها تولد بطريقه مزيانه كنحاولوا نديروا جهدنا باش نوصلوا لهذا الهدف والحمد لله ربي ما خيبناش وليداتها هما في دارهم صفاء ومهدي فرحانين بوليداتهم après toutes ces émotions après toute cette histoire et cette aventure parce que oui c'est une aventure j'ai gagné quelque chose d'unique. J'ai gagné un ami. D'abord, je peux vous dire Rachid. Rachid qui a été là du début à la fin. Rachid qui nous a soutenus les moments difficiles. Il avait aussi une pression parce qu'il voulait bien faire les choses. À force de le connaître et de le côtoyer, j'ai vu qu'il faisait ça avec tout le monde et non pas parce que c'est Safa Habirko. اليوم ما بقاتش مدام حبيركو والزوج ديالها سي مهدي شوغراد ولات صفاء ومهدي ولات بيناتنا واحد الصداقه واحد الصداقه اللي كنفتخروا بها جميع لا هما لا حنا الحمد لله امور تمت على ما يرام والحمد لله على سلامتهم. دونك فوالا ليكسبيريونس ديالي دازت بحال هكا واخا كانوا فيها بزاف ديال الصعوبات الحمد لله دازت كلها حب وكلها لحظات زوينه اللي كنبقاو نتفكروهم دائما والحمد لله غير الشوفه في وليداتي كتنسيني كلشي كو دو بونور وفعلا الله يسمح لنا من الوالدين.